ننه، نگران اولما. من بابامی ساخلارام. من اونون سؤیگولوسویم. بابام منه دئییردی، سنه باخاندا ننه‌م یادیما دوشر. گئدرم، قویمارام سود امر داداشیمی آپارا. گئدرم، بابامی قویمارام، علی اصغری قایتاررام. آی ائوینده بالاجا قیز اوشاغی اولانلار. رقیه قاچدی، هامی منه باخسین. رقیه قاچدی، گه کئچیر بابانین ساغینا، گه سولونا. گؤردو ابی عبدالله اصلاً سایمیر، اصلاً اعتنا ائله‌میر. بیر لحظه، آی رقیه‌چیلر، رقیه‌نین او بالاجا قلبی بئله توتون. بئله سیندی. بابا، سن منه ننه دئمزدین. نه خبر؟ بیر دنه دئیه‌جم، عاشورایا جمع‌بسین اولا. واختی، واختی، قولاق آس! واختی، واختی، قارداشیم اکبر اؤلنده. بابا، قارداشیم اکبر اؤلنده دانیشیب دینمیرسن. های، های، های. یاندیم الله. قارداشیم اکبر اؤلنده دانیشیب دینمیرسن. نه قدر ناز ائدیرم من، منی دیندیرمیرسن. دئییم، طاقتین وار، بابا، سن ابوالفضلین اؤلنده اؤزونو بیلمیرسن. آه، سن! حاجی قدرت، دایاناجاقسان. قارداشیم اکبر اؤلنده. هر کس بو ایل عاشورایا، کربلایا گئده‌جک عاشورادا، سن رقیه منیم دیلیمجه بونو دئسین خیمه‌گاهدا. قارداشیم اکبر اؤلنده دانیشیب دینمیرسن. نه قدر ناز ائدیرم من، منی دیندیرمیرسن. بابا، سن ابوالفضلین اؤلنده اؤزونو بیلمیرسن، آی بابا. آ، زنجیر ووران مسئله منیم ایشیم یوخ. بیر ده اوخورام، بیر ده اوخورام. زنجیر وورا بیلمه‌ین قوللارینیزا من قوربان. بئله گؤیلوم ایسته‌یدی. قارداشیم آقا بهزاد قاسمی، گؤزلیم. بیر یاخچی دؤشه‌مه یازمیشدی، اوخویاجاقدیم. حالا قسمت بئله اولدو، بویوردولار اَیلشسینلر، نئینک؟ ان‌شاءالله سونرا اوخورام. باش اوسته. حاجی قدرت، ایندی کی بئله اولدو، رباب، سنه آند اولسون بورانی خیمه‌گاه ائله‌یه‌جه‌ییک بو گئجه. گؤررسینیز بو گئجه نه عالم وار. ایندی کی بئله اولدو. بونلار بو جور گئتسه اوندا حساب. قارداشیم اکبر اؤلنده دانیشیب دینمیرسن. بابا، نه قدر ناز ائدیرم قارداشیم اکبر اؤلندن دانیشیب دینمیسن؟ نه قدر ناز ائدیرم من. بابا، بابا، قیزوام دا، بیر دنه رقیه‌م وار دا. سن ابوالفضلین اؤلندن. اؤزونو بیلمیرسن. گلدی لشکرله بر، بیلیرسن نئینه‌دی؟ اییلدی، اؤپدو رقیه گؤزونو، ناز ائله‌دی. دئدی: «سن دفتر عشقه غزل زیباسان، گؤزلریندن گؤزلیم، ای ننه‌م. خیمه‌ی عترتیمین لذتی سندندی، قیزیم. بیلیرم، عسگریمین زحمتی سندن.»